سلام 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 زخبركم نزل مسلم دمصن زبصحكم كلكم ناي እግዚአብሔር ፍጹም ሰላም مساخاتكم يكون ناي لومي حصير زغونه حبريتاتات اكيبه مصيلكم بتعم ጠቃሚ መጀመሪያ በዛባ unemployment benefit ድሓር ድማ በዛባ PPP loan AIDL grantን ስለምንታይ ገንዘብኩም ዘይመጻኩም አፕላይ ጌርኩም ስጋ ሕጂ ዘይበጽሐኩም እቲ grant ሓደ ሽሕን እቲ ሎንን ንምንታይ ዘይመጻኩም ንዑዝ ምስል ሓደ ሓበሬታ ምጽለኹ ካል በዓብይ ድማ ነፃ ገንዘብ grant ማኒ ክሳብ ሸውዓተ ዝኸውን ነፃ grant ማኒ ትረኽብሉ ናይ ነፃ ገንዘብ ረኺበልኩም ኣለኹ ሰርች ገይረ ንስኹ ቅርበልኩም جميركم كسبت ودو مسايكونو حبريتا خالد نزي channel ناي حبريتا زي اغايش زغونكم يحوات حدش حبريتا انا يطقم يزلو فاينانشال يكون محبراوي يكون بزي channel سلازنصالكم اغايش زغونكم سبسكرايب غبرو لايك شير እንዳገበርኩም ካ እዚ ቤተሰብ እዚ ከዓቢ ይሕዋት ናስ ማዳን ግበዝሑ ሸር ግበሩ ለይኹም ሓጉዝኒ ክብለኩም ፈቱ ናብ ተኻልቁም ነገር ክንከይድ እዚ ቻናል ዝቅድም ሕጂ ንወንጌል አገልግሎት ተቀመለኹም ዝነበርኩ ብዙሓት ትፈልጥዎ ይኹም እቲ ናይ ወንጌል ስራሕ ኣይቋረጽኩን አገልግሎት ህይወት ስለዝኾነ ብኡን በቲ ዝሁባ አገልግሎት ምን ትጥቀሙኻ ሊንክ አው ገብረልኩም ጥዋፍ ወንጌል ዝብል ቻናል ናይ መንፈሳው አለኒ አው ኸይድኩም መንፈሳው ትምህርት ክትማሩ ትቆዩ ምክንያቱ ብዙሓት ሰባት ገዲፍካ ይዲኻ አገልግሎት ንምንታይ ዳ ዝጥራይ ኮንካ በዚ ጥራይ መጽኻ አበይሎ ቤክ ረኽበካ ኢና ትብሉ ርእይቶ ጽሕፉ ለይ ብዙሓት ኣለኹም ስለ ርእይተኹም ብጣዕሚ የዘመስግን እንተኾነ أو ليك غرفلكم كيدكم سبسكرايب غيركم تخاطروا ابز قرابه بفلاي نعوز مسل صبوق مدبات سريعه نصالكم مالتي نا غداينا كنعطو مجمريا بان امبلويمنت بنفيت كنجمر بريزيدنت ترامب بزوح غزي تحاتيتو بزعبا ان امبلويمنت بنفيت زي تጨበጠ ተጋላባጥ መርገጽ ይዝብ ዘሎ بزعبا ايفيكشن ዝምልከትኩም እዩ ብዙሕ ውሽጥ ክፍተሽ ከሎ ኣብቲ ሓደ ቪዲዮ ሰሪሕልኩም ነይረ ባዶ ይዘሎ ሕጂ ግን ትማለት ሓቲቱ ናይ ቤት ጽሕፈትና ዋይት ሃውስ ስለምንታይ አኹም ኣብቱ ውሽጡ እቲ ናይ ኤቪክሽን ዝምልከት ዋል ሓንቲ ያቀመጥኩምሉ ባደዩ ንሱ ኤቪክት ከይገብሩ ካብ ገዛ ከይውጡ ዝኽልክል ኣይኮነን እንታይ ክትገብሩ ኢኹም ተባሂሉ ተሓቲ ነይሩ እወ ተረዲእና ብግምት እቲና ከም በሓድሽ ንዑ ዝመስል ንሰርሕ ኣለና ሰብ ምእንቲ ከይውጡ ካልእ ሕጊ ነውፅእ ኣለና ኢሎም ኣለው ንጽበዮም ትራምፕ ግን ኣብ ናይ ምርጭ ቀልድ ጥራሕ ዘሎ ኣብ ንዓና ዝጠቅም ኣይኮነን ዘሎ ማለት እዩ ብዛዕባ አንኢምፕሎይመንት ዝምልከቱን ከምኡ 400 300 ሴት 100 ገባ 15% ተዋቃዒ ንኹሉ ሰብ ዝተጨበጠ ነገር ዘይኮነ ናይ ትራምፕ ሂቡ እቲ ኤግዜኪቲቭ ዘሕለፎ ሕጂ ግን ዝተጨበጠ ነገር ረኺብና ኣለና ምናልባት ስጋዕሱ ካልእ ጽባሕ ንጎ ዝቕልስ ማለት እዩ እንታይ ኢሉ ስቴት ቤነፊት $300 ይኸውን ይግሬታ ፌደራል ቤነፊት فدرال سومناوي unemployment benefit $300 أربعة نتب جيرهم اللو $100 ستيتكم انتهيبكم جرم انت زيبكم كا السو ايتوانا قديك نيالنا نحنا نهبكم $300 راحيو إلو ترامب كان استيتات كلتا ميت خلا خلعين ميتي كباي خلعين مالتي اتخمتي السن زهبو ازنا براخ قلصلو يخلعين السن كلتا ميت تهيبناهم أنا $300 راحيكم اللهم أقوليو إلى ترامب بزعت والله كان زخفة نجر جنا ترامب بتاع السبب دلي دخاب الدلي زلوا استيت بنفيت $100 كاب 100 نتحت زقتو اتسلستم إتناي ترامب أي ملكتاني بتاع ميز حزن من البات استيت بنفيت كاب 100 نتحت تقتو زلهم سبات أبز حج ترامب عدالي وزلوا سلستم إتي ويكلي بنفيت فيدرال بنفيت تحتي $100 استيت بنفيت زركب اتسلستم إتي ناي فيدرال بنفيت اي ملكوتنيو إلو عوجل ترامب ازي لمالو نعو حق وصي مالو حجي مالت بطعم يزحزن نهافتامات جرانت اندهابه نهافتامات من انتو قصرون نابله جرانت نص ገንዘብ PPP loan እንዳበለ billions of billions يقصروا بزي قدس እናግዘሞም كلهم بطعم يحزن እንዳግዘሙ كله نحد اتاو زي بلو زبلع السعنة تحت 100 نورح أتاو يتخوين ناي ستيت جن ناي فيدرال 300 أيبوني مالت شكان عربيني يطرحي 5 جنبر شكاني بتعامل يزحزن مالت سلازي بزي تقولوا إحواتنا بتعامل حزن نحدنا كنت حاجة زي جبعنا هم تفلتوا سبب تليم بوزح نجر كنت حاجة زي جبعنا إن حدنا خمر يجبعنا إيه مالتي زي زلنا ترامب قال بزعبا بزح زربح كوي كونن حدا نونسي بوليسين بزعبا وايت هاوسن كلتيوم زت جيرم الله تزاراري بميرو
نانسي بولاسين ستيفن شنن بتليفون تزاراريبهم نابداغ ما يزتخن أبطلنا تباهيلهم كم تباهيلنا ترح يزبل معلت ودا يفلوينا لهم كنرئينا مالتي كم يميلهم كالجن بب مع كان زينا متيوم على متيق بزجور لجن حدهم متيوم نتيوم كسلهم نتيوم كسلهم بخم يوم وعيلهم حديرهم زلوا زغلت معلتي كال أمازون نامنو سكف جزانا بعدلنيا تا باكيج سددالو باكيج عند حرمتكم كي تدنقو إذا مستيرو انتاي نايز باكيج بلو أمازون نبوزوح حساب نبوزوح جزاوتي نقوليهم 3-4 جزء باكيج سددوا أمازون كامباني تفضلوا يهم إذا أونلاين شيبين نقبرلو ناب عزي بوزوح نعملت أبز أنا زنبرلو الكتما نبوزحات باكيج متيوم دويلهم انتاي إذا باكيج ስለዚህ አዘዝዎ ማለት ሽሞ ማለው ካብ አማዞን ስለዚህ አዘዝዎ ነው ፖሊስ አፍሊጦም ሚዲያ አፍሊጦም ብዙሓት ከም ዝኾኑ መወዳእታ አማዞን ተሓቲቶም ማለት እዩ እወ ንሕና ኢና ሰዲድናዮ ስተሪ ፓርቲ ሰዲድዎ ወይ ሳልሳይ አካል ይሰዲድልኩም ኢሎም ማለት እዩ እዚ እንታይ ኣብ አማዞን ብዙሕ ካምፓኒታት ናይ ባዕሎም እዮም ኣብ አማዞን ሊንክ ገይሮም ዝሸጡ ካምፓኒታት እቲ ፕሮዳክት ናቶም እንትኽሽየጠሎም ድሓር ዓማዊል ክረኽቡ ኣቐዲሞም ስቂሎም ራንደምሊ ናብ ቅድሚ ሕጂ ኣማዞን ዝዕድጉ ዝነበሩ ሰባት ራንደምሊ ፓኬጅ ይሰድለው እቲ ፓኬጃት ናይ መፀራረይ ገዛ ናይ ኣቑሑት ናይ ሻምፖ መቀባብኢ ናይ ብዙሕ ዓይነት እዩ ዝተፈላለየ ዓይነት እዩ ሞስትሊ ግን ናይ መፀራረይ ገዛ ኣቑሑት እዩ ስለዚ እዚ ፓኬጅ ዝበፅሓኩም ሰባት ዩ ኣር ፍሪ ነፃይ ኣብ ገዛኩም ድሕሰይ ደመልኩም በፂሕኩም ወን ሓንቲ توصلوا انت شوية جن أبتا أكاونتكم جنزة توصيدكم كيكون رأيك هلا أي أبتا أكاونتكم باسوردكم كيرو إلى مالو أمازون واي زوم سبعة زيوم شيبين دقبر لكم حدث برودكتهم من فلاتهم إتزا عبي أم نجر جن شيبين مسقبر لكم سيرفي بعلم بتا أكاونتكم جيرو مالو نابت كامبانيا نسخو ما يقبركم سيرفي سخو ما يقبركم نجر جن نسخو كم مسقبركم جيرو رانك 5 جيروم حموش تستاريبهم تصبق بتلاتكم بتعم تصبق كمز تحقوا شيلهم بأخذكم صحيفة مالو إتا مخصوبهم زيها برودكتهم مفلاتن اندقنا بتنهاتكم شن جيروم بزعباهم السخون كمز جزاهم بتعم كمز مزقونكم تصبق كريديت نبع لهم موسادي علمو سلازي تمتشكم زل نبرة هايتمول سوونيكم نصاين عاهم جنا باسوردهم كيرو إلى الأمازون تحاتيتو مالتي إذا بزعباني أمازون أدلني هذا تونكم الباكيج ماتيكم مالو زي كل نقا ولا حنت تقبروا ونقر يلا جن باسوردهم كيريهم ني أمازون أكاونت زلكم أونلاين شيبين تقبروا كله بزعبا EIDL grant PPP loan زملكت زحتكم من حطو نعوز ملكت هنسئلكم الله EIDL grant نوعي غيركم تحنت شحير خوبكم من عندنا أتي لون كأي رخبكم سلام انتهي مسلكم PPP لون أبلاي جيكم نوح زجبركم زي ما تأكم علىهم حاتي ترلهم مغنياتو حدا نجري كامبان انحرال لكم كوين سمول بيزنس كامبان هالليكم اندجنا دما اتي ناتكم أكاونت بانك أكاونتكم بدي كامباني شم اندحر كوينو عسيت أجمع زي سددلكم بدي كامباني شم اندحرال لو كامبانيكم شم اندحرال لو سمول بيزنس ناتكم شم اندحرال لو بشمون اندحر تمزجيكم بانك أكاونتكم كن بيرسونال اندحر كوينو اتشجر نسيو باتي إتا أكاونتكم باتي زمزجكم وشم كامباني كخون على ويد ما إتا بانك أكاونتكم ناتكم بيرسونال زلو أو DBA جبروا أو خيكم عتك بانكم خيكم DBA جبروا لنا بلوم كس شعو مسؤولين كوينو ناقصد لكم يوم شعو دويلكم أبديت تجبروا باترو ناقصد لكم يوم لينك دويلكم أبديت جبروا بانك أكاونت يدلوا أكاونتكم أبديت تجبروا كلكم يوم أتوم شمنا كامباني زي بالكم جن سلفي إمبلويد زخونكم شمنا كامباني جن زي بالكم personal أكاونت لكم it's okay Uber Lyft PPP ختملكم تدخليهم EIDL ختملكم تدخليهم أنت دا شم زي أتهم لنا كامبانيهم تساقم يقولون بالبرسونال كم تساقم إذا عنك فات زخونة جن ببانك أكاونتهم برسونال كوينو إذا أبلايز جبركم ممكن شم بزلوا وتكال أبلاي لحركينكم نسي إتمخنيات إلى من الله مالتي كان بزعبا جرانت ماني نسا جنزبي جرانت
شوعت زخون نص ገንዘብ ግራንት ረኺበልኩም ኣለኹ ሊንክ ገብረልኩም እየ ታሕቲ ኣብ ዲስክሪፕሽን ነፍስ ወከፍ ግን እንት ክትሪእዎ ሃይላይት እንዳኣተኹ ከመይ ጌርካ ኣፕላይ ትገብር ክንደይ ንመን ይምልከት ዝብል ቪድዮ ሰሪሕ ኣለኹ ንዑ ተኸታተልዎ ኢኹም ሓራይ እዚ ንሪኦ ዘለና ግራንት እምበኣር USDA Rural Development ወይ ከዓ US Department of Agriculture ይብል ኣሎ ምስ ሕርሻ ዝተተሓሓዘ ግራንት ብጣዕሚ ሰፊሕ ኣለዎ ከምኡውን ምስ ገጠራት ሓውሲ ገጠራት ንምምዕባል ብዙሕ ግራንት ኣለዎ ከምኡውን ኣብ ገዛ ክራይ ሬንት ኣሲስታንስ ኣለዎ ኣብ ገዛ ኣብ ምምሕያሽ ዝኣረገ ገዛ ኣብ መሓይሽካ ብምስራሕ ከዓ ብዙሕ ግራንት ኣለዎ ንኣብነት ኣብዚ ትሪእዎ ዘለኹም I'm looking for ዝብል ዘሎ መፂና ኦፕሽን ኣለና ከምዚ ጌርና ንጥውቆ ኣብዚ ኦፕሽን ሕጂ ንኣብነት ኣነ ነዚኣ ሃውሲንግ ኤንድ ሎን ሪፔር ግራንት እንድሕር ጠዊቀ ብጣዕሚ ብዙሕ ግራንት እዩ ዘለዎ ረእይዎ ሃውሲንግ ፕሬዘርቬሽን ኤንድ ሪቪታላይዜሽን ዲሞንስትሬሽን ሎን ኤንድ ግራንት ዝብል ኣሎ ካብኡ እንዳወረድና ምስከድና ኣብዚ ኣዝዩ ብዙሕ ረእይዎ ብዙሕ ግራንት እዩ ዘለዎ ከምቲ ገልፀልኩም ዝፀናሕኹ ወሪድኩም ግራንት ኣብ ዝብል ዘሎ ሪኢኹም እቲ ግራንት ዝብል ዘሎ ክትጥቀምሉ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ቁፅሪ 1 እንታይ ወሲድና ኣለና እዚኣታ ሆም ፔጃ ብስእላ ክትሪእዋ ትኽእሉ ኢኹም USDA Rural Development ቀፂሉ ዘሎ ካልኣይቲ እዚኣ ከዓ ራእይዋ ኣብቲ ሆም ፔጅ መጀመርያ ክወስደኩም እዚ ቶ ሆም ፔጅ እዩ እዚ funding for R&D ወይ ከዓ American Seed Funds ይብል እዚ ከዓ ብጣዕሚ ብዙሕ ግራንት ዘለዎ እዩ ከምኡ ኣብዚ ኣፕላይ ዝብል ዘሎ እንድሕር ከይድኩም ትሪእዎ ንመዓዝ ክኽፈት እዩ ሰፕተምበር 4 እዩ ዝኽፈት ሰፕተምበር 4 ክሳብ ዲሰምበር 3 ክቕፅል እዩ 1.75 ሚልዮን ኣለዎ እዚ ከዓ ንቢዝነስ ዘለዎም ንኩሉ ዝኸውን እዩ ግራንት ነፃ ገንዘብ እዩ ከም ትፈልጥዎ ኣፕላይ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ኣብኡ ኣለኩም እቲ ሕግታት ኩሉ ኣሎ እቲ ፌይዛት ቀዳማይ ካልኣይ ፌይዝ እንዳበለ ንኸመይ ዝበለ ገለ ዝብል ኩሉ ኣለኩም ማለት እዩ ግዜ ከዓ ክለኒ ሕልፍ እንዳበልኩ ከይደ ሳልሳይ ግራንት ከዓኒ ኣብዚ ኣለኩም ሶጋል ይብል ወይ ከዓኒ Black Founders Startup Grant Black Founders Startup Grant እዚ ንጸለምቲ ጥራይ ዝምልከት ግራንት ብፍላይ ድማ ንደቂ ኣንስትዮ ብደቂ ኣንስትዮ ዝውነን ወይ ብደቂ ኣንስትዮ ዝመራሕ ወይ ከዓ ናይ ደቂ ኣንስትዮ ካብ 10,000 5,000 ግራንት ኣለዎ ማለት እዩ እዚ ትሪእዎ ኣለኹም ክሳብ ታሕቲ ዝኸይድ እዩ ቀሊል እዩ ኣብዚ ዘይብሎ የለን ንኸመይ ዓይነት ካምፓኒ ኦል ካምፓኒታት ኣለዉ እዚ ትሪእዎ ኣለኹም እንደቂ ኣንስትዮ ንምባል ተባሂሉ እዩ ንሓንቲ 5,000 ከም ብዝሕቲ ኣባላት ክሳብ 10,000 ይኸይድ ማለት እዩ ኣነ ከምዚ ገይረ የርእየኩም ኣለኹ ሕልፍ እንዳበልኩ ሽምኩም ኢሜይልኩም ድሕሪኡ ኣብኡ ንህለ ትመልእዎ እዚ ከዓኒ እንደቂ ኣንስትዮ ምባል እዩ ዝበልኩም እቲ መምዘኒታቱ ሕጋዊ ትካል ክህልወካ ኣለዎ ብማሕበር ዝካየድ ይኹን ዋላ ደቂ ተባዕትዮ እንተለምኻ ናይ ማሕበር ድሕር ኮይኑ ኢትስ ኦኬ ይቕበል እዩ ማለት እዩ ካልእ ራብዓይ ግራንት ራብዓይ እዚ ከዓ The Red Backpack Fund ይብል እዚ ከዓ Empowered Women እዚ እንደቂ ኣንስትዮ ምትብባዕ ሓያላት ደቂ ኣንስትዮ ንፉዓት ደቂ ኣንስትዮ ንደቂ ኣንስትዮ የተባብዓ ዝብል እዩ እዚ ከዓ ዶኔሽን ይቕበል እዩ ዶኔት ክትገብር ተደልየካ ብዝዓቕምካ ትህብ ዶኔት ትገብር እንደገና ፋንድ ከዓ ይህብ ማለት እዩ how the Red Backpack Fund works እቲ ፋንድ እቲ ግራንት ኸ ብኸመይ ይሰርሕ 1 2 3 ኢሉ ገሊፅዎ ኣሎ እዚ majority owned women's ወይ ከዓ ብደቂ ኣንስትዮ ዝምራሕ ወይ ናይ ደቂ ኣንስትዮ the application is will accepted during preset period from April through September ካብ April ክሳብ September 2020 ዝብል ዘሎ ኣብ ግዜኡ ዘሎ ሕጂ apply ምግባር ይከኣል እዩ ኣብዚ ጠዊቅኩም ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ትሪእዎ ኣለኹም ክሳብ 4,500 ግራንት ኣለዎ ንዕድለኛ ዝኾነ ሰብ ይቕፅል ኣብዚ ኣትኹም እቲ ናትኩም ታሽሙ ክትብዎን ትኽእሉ ኢኹም
I'm ready تطوقوا كاو إيميلكم تأتوا إندابلي يخيد مالتي أبلاي تقبروا سبميت تبلو إيميلكم سأتخمو أتي إنفورميشن كله كبكوي مالتي حامشاي إزي ناس إزي انتابلا ناس grows grants إزي خاب تعمي grant زلو grants for small businesses for ناس إزي قن انت تكون لك 4 قرش نورحي أبالك تكون لك كاناتهم تدليو ديكم هاي دليون كال قداي قن ناس أجرانتي أبال مسكون كاشعو كاو جرانت توصل بزوح جرانتي خازلوا مالتي جن نانا أمسألكم اللهم أبز ready to apply بلالو جين كتكبر دحر دليل خا قدم apply تكبر لومي أبزنه لكم جرانت خا بز توصل جين تكبر بزي جرانت خا بز تحتت مالتي زل لكم بعلهم آتيكم كل لينك تحت قبر لكم بالديسكريبشن بعلهم آتيكم كأنز جرانت انتايتو ومن تايزل بزيادة بعلهم تدليوا مالتي أبز خاريو إز خا fellowship دبلي زخا first people fund fellowship ازي نا ارتيست زغوني نا ارتيست نخلهم عينت نزيهم كإلاتات سألتي كرص أرص زوصو ازي بتعمل حدا عمت جرانت زلوي كساب كحموششح كساب 10 حموششح يهب ز جرانت زمالتي خم عينت زنباله زلكم اب ارت بفلاي ابزي كابلاي تقبروا تخول يخون ابزريو جيفز بالزلو بزك دونيت كقبر زدلي يهب كوسد زدل خاني اب تحت لكم كا قبل زدل خا ابلاي قبر مالت تري وزل لكم زي ابلاي بلا لزي ابلاي تقبر جرانت وسدو تقرص قرصي عينت سرحو سنت بواو مياتات ريو بوزح عينت يزل ريو بوزح عينت كم كلت كسخا كتمار دليخا وي كتفر دليخا وي تكالالكا زي جرانت خبكا خيلي مالت شاو عيكا ابزريو زخا نافس هولد اون قدما ابلاي مغوري ات هوم بيج كوز دوكمنت ازرعوا እዚ ከዓ ንስሞል ቢዝነስስ ናብ ኣብዝነሃለት ግራንት ናብ ቢዝነስ ግራንት እዚ ብዙሕ ዘለዎ ንደቂ ኣንስትዮ ኣለዎ ክመለስ ያ እንድሕሪት እዚ ከዓ ትሪእዎ ዘለኹም ኣፕላይ ትገብር رايو كسب 10,000 جرانت خبوخا خوليوم نافاس سمول بيزنس جرانت كسب 10,000 مالتي أبزنه لكم take your business to next level submit entire between July 1st to September زي July 1st يجميرو كسب سبتمبر كوفوتالو apply كتقبرو تخوليوم أبزا apply نحر غيرنايو رايو sign up بلنا الله how to apply sign up تقبر تي إيميل كا قلم عليها شعو بزجيركا يقصل مال زي كوركا تأتون لا بلا يقصل سلازي زلكم 1 2 3 4 5 6 7 جرانت شو عتا جرانت ادالي لكم اللي لينك تحت خبروا لكم اذا خمس زبالكم نص غنزبي جرانتيو ولا حنت زي ملسكا انا جرانت صبو نغرو ابي عيلكان ابي بالكاز بلاكا حسابنا بيزنس كام عبي مسابقه ابي تعلو نسخات فلت ማለት بفلاي ز جرانت زرعكم ناي كاب حزب زمص ገንዘብ ስለዝኾነ ካብ ሰብ ዶኔሽን ዝመጽ ስለዝኾነ ገሊ government base ግን ህዝቢ ዶኔት ዝገብር ካብ ዶኔት ካብ ሰብ ካብ ህዝቢ ናብ ህዝቢ ዝቀባበል ስለዝኾነ እዩ ማለት ንሎም ዘዳለኹልኩም መደብ እዚ ዝመስል ነይሩ ብዘዳለኹ መደብ ዓጊብኩም ክትኮኑ ተስፋ ገብር እንተዳ ተሓጒስኩም ላይ ሰብስክራይብ ላይክ ሼር ሰላም ማልቲ